اسلام عليڪم شاهد کوسو ورڪ يوٽيوب چينل ۾ توهان سڀني دوستن کي پري پيارن کي دل وارن کي سنڌي ڀائرن کي خوش آمديد دوستو اڄ ريويو ڪنداسين ميگا سوپ سيريل پنهنجا ويري جنهن جا اچڻ وارا ايپيسوڊ هائي ليول جا زبردست بهترين ٿيڻ وارا آهن دوستو جيئن توهان ڏٺو پنهنجا ڊرامي جي پوئين قسطن ۾ ڪيڏو نه ڪن ڪيو راول خان هاڻي اڳتي اڃا اهو ڪن ڪندو ۽ سانول آهستي آهستي انهي کي سمجهي رهيو آهي ته آخر هي ڇا ٿو چاهي؟ هو آخر اصلي نتيجي تي پڄندو. اچڻ واري قسطن ۾ توهان کي هاڻي خون خرابو به ڏسڻ وٽان ملندو. گهڻو ڪن راول جو به ڏسڻ وٽان ملندو. ۽ اڪبر خان جي اداڪاري هتي دوستو سڀ کان وڌيڪ ڀلي هلي پئي. سچ پڇو نه هن ڊرامي ۾ سانول ۽ اڪبر خان نه هجن ۽ ڊرامو ڪنهن ڪم جو ئي ناهي. اهي ٻه اداڪارن جي اداڪاري هن ڊرامي کي طاقت ڏني ويٺي آهي. جنهن جي ڪري ماڻهو انهن ٻنهي اداڪارن جي ڪري هن ڊرامي پنهنجا ويري کي ڏسي رهيا آهن باقي راول جو ڪردار ايڏو ڀلو ڪونهي مون کي ته گهٽ وڻيو ايڏو ڪردار سٺو نه وڻيو اڃا ڪجهه نه ڪجهه چاڪر جي ڪردار ۾ چار آنا اداڪاري ۾ مزو هيو باقي راول ۾ ڪو خاص مزو نه انهي کان ته پوء به دلاور صحيح اداڪاري پيو ڪري.